ھۆرمەتلىك ۋەتەنداشلار، بۈگۈنكى لېكسىيەمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. بىر كۈن كېچىكىپ قالدۇق. ۋەتەنداشلاردىن ئەپۇ سورايمىز، كەچۈرۈم سورايمىز. بۈگۈن لېكسىيەمىزنى ۋاشىنگتوندىن باشلايمىز. سىلەرگە مەلۇم، يېقىندىن بېرى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ئاسىيادا زىيارەتتە بولۇۋاتىدۇ. بىز بىرىنچى قېتىملىق لېكسىيەمىزدە بۇ توغرىدا سۆزلىگەن ئىدۇق. ئەمدىلىكتە ياپونىيە، كورېيە، جۇڭگو زىيارىتىگە مۇناسىۋەتلىك لېكسىيەلەر، نېمە، زىيارەتنىڭ خاتىرىسى ياكى زىيارەت جەريانىدىكى پىرېزىدېنت ترامپ ئەپەندىنىڭ پائالىيەتلىرى توغرىسىدا توختىلىمىز. ئەمدى ھازىر بولۇۋاتقان گەپلەردە، مەسىلەن، ياپونىيەدە دېدىكى، پىرېزىدېنت ترامپ بىلەن شىنزو ئابې، ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابې ئۇچراشقاندا ئىككى دۆلەتنىڭ ئىتتىپاقلىقى، ئىككى دۆلەتنىڭ قەدىناسلىقى توغرىسىدا توختالدى. شۇنداقلا ئىككى رەھبەر دېدۇق، ئەڭ ئالىي رەھبەر دېدۇق، ئەڭ قابىلىيەتلىك رەھبەر دەپ شۇنداق قەيت قىلىشتى. ئەمدى شىنزو ئابې شۇ يەردە نېمە دەپ قەيت قىلدى؟ سۆھبەت ئۈچۈن سۆھبەت قۇرۇپ، چاۋشيەن مەسىلىسىنى ھەل قىلىش قۇرۇق ئىش دېدى. شۇنداق بىر قاتار سۆزلەر ئەمدى تەھلىل قىلىشقا، بىر-بىرىگە كىرىشتۈرۈپ تەھلىل قىلىشقا، ئاناندىن كېيىن نۆۋەتتىكى پىرېزىدېنتنىڭ ئاسىيا ۋەزىيىتىگە زادى چىقىرىدىغان خۇلاسىمىزنىڭ نېمە ئىكەنلىكىدىن ئىبارەت بىر مەسىلە ئۈستىدە ۋەتەنداشلارغا بۈگۈن لېكسىيە سۆزلەيمىز. بىرىنچى لېكسىيەمىز مۇنداق ۋاقىت تەرتىپى بىلەن ئورۇنلاشتۇرۇلدى، كەچۈرۈڭلار ۋەتەنداشلىرىم. پىرېزىدېنت ترامپ شى جىنپىڭنىڭ پادىشاھنىڭ يېڭى كىيىمى نىقابىنى ئېچىپ تاشلىيالامدۇ؟ ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 6-كۈنى ۋەنبى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكىنىڭ گېرمانىيەدە قۇرۇلغان مارشال فوندى جەمئىيىتىنىڭ تەرتىپ تور بېتىدە بۇ جەمئىيەتنىڭ يۇقىرى دەرىجىلىك تەتقىقاتچىسى جېيم بلاينىڭ بىر پارچە ماقالىسى ئېلان قىلىندى. پىرېزىدېنت ترامپنىڭ ئاسىيا زىيارىتىگە ئەگىشىپ، ئامېرىكىنىڭ ئاسىيادىكى رەھبەرلىك ئورنىدىن گۇمان قىلىدىغانلار كۆپىيىشكە باشلىدى. پىرېزىدېنت ترامپنىڭ بۇ قېتىمقى ئاسىيا سەپىرى ئامېرىكىنىڭ مەيدانىنى ئايدىڭلاشتۇرىدىغان بىر قېتىملىق پۇرسەت دېيىلدى ماقالىدە. يەنە گەرچە ئامېرىكا بىرىنچى دەپ تەكرارلىسىمۇ، لېكىن ئاسىيادىكى ئىتتىپاقداشلىرىدىن ۋاز كەچمەيدىغانلىقىنى ئايدىڭلاشتۇرۇشى كېرەك پىرېزىدېنت ترامپ دېيىلدى ماقالىدە. يەنە شىددەتلىك خىرىسلارغا تاقابىل تۇرۇش بىلەن بىرگە، چاۋشيەننىڭ يادرو تەھدىتىگە تاقابىل تۇرۇش ھەم كۆرسىتىپ قويۇش كېرەك پىرېزىدېنت ترامپ دەپ كۆرسىتىلدى ماقالىدە. پىرېزىدېنت ترامپنىڭ بۇ قېتىمقى ئاسىيا زىيارىتى كەڭ تەرەپتىن كۆزەتكەندە، سابىق پىرېزىدېنت ئوباما دەۋرىدىن داۋاملىشىپ كېلىۋاتقان ئاسىيا تىنچ ئوكيان سىياسىتى، ئاسىياغا قايتا قايتىپ كېلىش سىياسىتىدىن ۋە كېيىن ئۆزگىرىپ، قايتا تەڭپۇڭلاشتۇرۇش سىياسىتى دەپ ئاتالغان، يەنى دىققەتنى مەركەزلەشتۈرۈپ، ئامېرىكىنىڭ ئىقتىساد ۋە بىخەتەرلىك سىياسىتىگە ئىنتايىن مۇھىم بولغان ئاسىيا تىنچ ئوكيان رايونىغا مەركەزلەشتۈرۈشنى قايتا باھالاشتىن ئىبارەت. ئەمەلىيەتتە ھازىر بۇ ئۇقۇم ئۆزگىرىپ بولدى. مەسىلەن، ئاسىيا تىنچ ئوكيان رايونى دېگەن گەپنى ئاقسارايدا پىرېزىدېنت ترامپ بىرىنچى بولۇپ ئېغىزغا ئېلىپ، نېمە دېدى ھازىر؟ ھىندى تىنچ ئوكيان، ئاسىيا تىنچ ئوكيان ئەمەس، ھىندى تىنچ ئوكيان سىياسىتىگە ئۆزگەرتتى. دىن ئىبارەت دەيدۇ. لېكىن سابىق پىرېزىدېنت ئوباما ھۆكۈمىتى ئوتتۇرا شەرق قالايمىقانچىلىقى، قىرىمىيە ۋە ئۇكرائىنا كىرىزىسىدىن ئۆزىنى ئېلىپ چىقالمىغانلىقتىن، ئامېرىكا يۇقىرىقى تارىخىي بۇرچنى ئادا قىلالمىدى. مەسىلەن، ئوباما ئۆزى ئوتتۇرىغا قويغان، پىرېزىدېنت ئوباما، سابىق پىرېزىدېنت ئوباما ئۆزى ئوتتۇرىغا قويغان بىر ئىشنى ئادا قىلالمىدى. شۇنىڭ بىلەن بىللە، جۇڭگو دۆلەت ئىچىدە باستۇرۇشنى كۈچەيتىپ، جەنۇبىي دېڭىز ۋە شەرقىي دېڭىزدا ھەيۋە قىلىپ كېلىشكە باشلىدى. سابىق پىرېزىدېنت ئوباما ھۆكۈمىتى كىلىمات ئۆزگىرىشى ۋە ئىقتىساد مەسىلىسىدە جۇڭگونىڭ ھەمكارلىشىشىغا تەسىر يەتكۈزۈپ قويۇشتىن ئەنسىرەپ، كۆپ ھاللاردا ئاستا قەدەم بىلەن ھەرىكەت قىلدى. بىز ئۆتكەندە بىر لېكسىيىمىزدە دىققەت قىلدىڭلارمۇ، ۋەتەنداشلىرىم؟ سابىق پىرېزىدېنت ئوباما جۇڭگوغا يول قويۇش سىياسىتىنى قوللاندى دېگەن ئىدۇق. ھازىر بۇ گەپ بۇ يەردىن چىقتى، گېرمانىيەدىكى مارشال فوندى جەمئىيىتىنىڭ تەرتىپ تور بېتىدە دېيىلىۋاتىدۇ. شۇڭا بۇ يەردە دەيدۇ، كۆپ ھاللاردا دەيدۇ، ئىقتىساد مەسىلىسى ۋە جۇڭگونىڭ ھەمكارلىقىنى كۆزدە تۇتۇپ، پىرېزىدېنت ئوباما كۆپ ھاللاردا ئاستا قەدەم بىلەن ھەرىكەت قىلدى. سابىق پىرېزىدېنت ئوبامانىڭ، پىرېزىدېنت ترامپ ئەمدى سابىق پىرېزىدېنت ئوبامانىڭ ھېچقانداق ئىش قىلالمىغانلىقىدىن ئىنتايىن نارازى بولدى. پىرېزىدېنت ترامپ پىرېزىدېنت سايلىمىدا قەسەم بېرىپ، 2016-يىل سايلامدا چۈشكەن پىرېزىدېنت سايلىمىدا قەسەم بېرىپ، جۇڭگو بىلەن قارشىلىشىشنى قەيت قىلغان ئىدى. پىرېزىدېنت ترامپ ئاقسارايدا ۋەزىپىگە ئولتۇرغاندىن كېيىن، سابىق پىرېزىدېنت ئوبامانىڭ تەڭپۇڭلاشتۇرۇش سىياسىتى ۋە پىرېزىدېنت ترامپنىڭ ئاسىيا ئىستراتېگىيىسى، ئەڭ مۇھىمى، ئامېرىكا ھەربىي قىسىملىرىغا تايىنىدىغان بۇ رايوندىكى مەۋجۇتلۇق ئىدى. دېمەك، سەن ئاسىيادا تۇرامسەن؟ ئۇنداق بولسا، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ھەربىي ئەسكىرىي كۈچىغا تايىنىشىڭ كېرەك، دېدى. بەلكى ئامېرىكىنىڭ ھەربىي ئىشلارنى پىلانلىغۇچى خادىملىرى بارغانسېرى چاۋشيەندىن ئىبارەت ئادەتتىن تاشقىرى بىر ۋەقەنىڭ ئۈستىگە قويۇشقا باشلىدى ئۆزىنىڭ دىققىتىنى. ئوخشاشلا بىر ۋاقىتتا پىرېزىدېنت ترامپ ۋەزىپىگە ئولتۇرۇپ، بىر نەچچە ئاي ئىچىدە ئامېرىكىنىڭ سۆھبەت ۋەكىلى كۆپ ۋاقىتتىن بۇرۇن ئىمزالىغان سودا تىجارەت كېلىشىمى ئۈستىگە قويدى دىققىتىنى. ئامېرىكىنىڭ ئاسىيا تىنچ ئوكيان رايونىدىكى ئىقتىساد مەنپەئەتىنى ئىستراتېگىيە جەھەتتىن ئويلىشىشقا ۋاقىت چىقمىدى. بىز مانا بۇرۇنقى ئۇقۇم بويىچە، 2-3 كۈن بۇرۇندىن بۇرۇنقى ئۇقۇم بويىچە سۆزلەۋاتىمىز ئاسىيا تىنچ ئوكيان دەپ. ئەگەر ئامېرىكا بۇ دۆلەت رەھبەرلىرىنىڭ رەئىس شى جىنپىڭدەك مۇستەبىتنىڭ خىرىسلىرىغا ھەمدە جۇڭگونىڭ يەر شارى كېڭەيمىچىلىك قارا نىيىتىگە تاقابىل تۇرۇشى ئېنىق بولمىسا دەيدۇ. دىققەت ۋەتەن. ئەگەر بۇ دۆلەت رەھبەرلىرىنىڭ، يەنى ئامېرىكا قوشما شتاتلىرى رەھبەرلىرىنىڭ رەئىس شى جىنپىڭدەك مۇستەبىتنىڭ خىرىسلىرىغا ھەمدە جۇڭگونىڭ يەر شارى كېڭەيمىچىلىك قارا نىيىتىگە تاقابىل تۇرۇشى ئېنىق بولمىسا، ئامېرىكا خەلقى داۋاملىق بەدەل تۆلەپ، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئاسىيا ۋە تىنچ ئوكيان رايونى، ئەندىكى ھىندى تىنچ ئوكيان رايونىدا داۋاملىق مەۋجۇت بولۇپ تۇرۇشىنى قوللىمايدۇ. مۇشۇ بىر ئابزاسنى يەنە بىر تەكرارلىۋېتەي، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. نېمە دەيدۇ؟ ئەگەر بۇ دۆلەت ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلىتىنىڭ رەھبەرلىرىنىڭ رەئىس شى جىنپىڭدەك مۇستەبىتنىڭ خىرىسلىرىغا ھەمدە جۇڭگونىڭ يەر شارى كېڭەيمىچىلىك قارا نىيىتىگە تاقابىل تۇرۇشى ئېنىق بولمىسا، ئامېرىكا خەلقى داۋاملىق بەدەل تۆلەپ، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئاسىيا ۋە تىنچ ئوكيان رايونىدا، ئەندىكى يېڭى ئاتالغۇ ھىندى تىنچ ئوكيان رايونىدا داۋاملىق مەۋجۇت بولۇپ تۇرۇشىنى قوللىمايدۇ. جۇڭگونىڭ قوشنىلىرى شى جىنپىڭ مۇستەبىت ھاكىمىيىتىنىڭ يەر شارلىشىشقا كەلتۈرگەن خەتەرلىرىنى كۆرۈپ يەتتى. جۇڭگو باشقۇرىدىغان دۇنيا تەرتىپىنىڭ ئۆزلىرىنىڭ مەنپەئەتىگە ماسلاشمايدىغانلىقىنى تونۇپ يەتتى. لېكىن جۇڭگونىڭ ھەددى ھەرىكەتلىرى شى جىنپىڭچە يەر شارلىشىشنىڭ بىر مازغاپ ئىكەنلىكىنى تېز ئارىدا ئېچىپ تاشلايدۇ. ھەددى ھەرىكەتلىرى، جۇڭگونىڭ ھەددى ھەرىكەتلىرى شى جىنپىڭچە يەر شارلىشىشنىڭ بىر مازغاپ ئىكەنلىكىنى تېز ئارىدا ئېچىپ تاشلايدۇ. نۇرغۇنلىغان ياۋروپا دۆلەتلىرى جۇڭگونىڭ ئادالەتسىز سودا قىلىش ۋاسىتىلىرىنى بارغانسېرى تونۇپ يەتتى. بولۇپمۇ جۇڭگونىڭ بەزى دۆلەت ئىگىلىكىدىكى شىركەتلىرىنىڭ ياۋروپا دۆلەتلىرىنىڭ بىخەتەرلىكىگە كەلتۈرگەن تەھدىتلىرىنى تونۇپ يەتتى. يەنى ئۆتكەندە بىر خەۋەر چىقتىغۇ، جۇڭگو ھازىر ياۋروپانى پارچىلىماقچى بولۇۋاتىدۇ. شى جىنپىڭنىڭ بىر يول، بىر بەلباغ سىياسىتى ياۋروپا ئىتتىپاقىنىڭ ھوشيارلىقىنى قوزغىدى. ئەگەر پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى جۇڭگونىڭ مۇستەبىتلىرىنى داۋاملىق گۈزەللەشتۈرىدىغان بولسا، دىققەت ھە، ۋەتەنداشلىرىم. ئەگەر پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى جۇڭگونىڭ مۇستەبىتلىرىنى داۋاملىق گۈزەللەشتۈرىدىغان بولسا، جۇڭگونى ئۆزىنىڭ ھەرىكىتىگە مەسئۇل بولۇشقا كۆندۈرەلمىسە، ئامېرىكا بۇ دۆلەت خەلقئارا تەرتىپنىڭ قوغدىغۇچىسى دېگەن بۇ گەپكە ئۆزىنىڭ ئىتتىپاقداشلىرىنى، ئۇ ھالدا ئۆزىنىڭ ئىتتىپاقداشلىرىنى ئىشەندۈرۈشكە چارىسىز قالىدۇ. يەر شارلىشىش جەريانىدا شى جىنپىڭ ئۈستۈنلۈككە ئېرىشتى دېگەن شوئار ھازىر باش كۆتۈرۈپ قېلىۋاتىدۇ. پىرېزىدېنت بۇ قېتىمقى ئاسىيا زىيارىتىدە سەپسەتىنى ئېچىپ تاشلايدىغان، نىقابنى يىرتىپ تاشلايدىغان ياخشى بىر پۇرسەتتۇر. راستتىن مۇشۇ ماقالىدە كۆرسىتىلگەندەك، پىرېزىدېنت ترامپ بېيجىڭدا ھېلىقى نىقابلانغان چاڭچىلىكەشلەر بىلەن قول ئېلىشىپ كۆرۈشتى. ئۇ نىقابتىن كەينىدىكى ئادەم كىم؟ گەرچە پىرېزىدېنت ترامپ بۇنى بىلمىسىمۇ، ھەر ھالدا مۇشۇ ماقالىغا ماسلاشتۇرغاندەك نىقابنى ئېچىشقا تەييارلىق قىلغاندەك بىر كۆرۈنۈشنى، بىر مەنزىرىنى پىرېزىدېنت ترامپ بېيجىڭدا كۆرسەتتى.